يتي بهم جانورس هنگ ين عطا کرن تي هنگل جانورن يستول لويمت استاسي بدل دين تي تي بوش يستو آز سمجان شوك مچو صحت پگا استم صحت سا آسف يومت مغلو رب سنو دربار تو يوك سمجان مچو خاندان تم دو استم خاندانی بجر سا آسف خروئتو شوئتو تجوك سمجان اشي دولت هي كيا كري تب دو استمز دولت وہ لاشتو ساسك سوري تجوك سمجان مچه رسوئي رسوخ تب دو اسس رسوخ اس مزقامیات ساسك لکن اس لئے یہ غرور پرائیڈ ہے تفال اسس پوزا ہمیش غرور سر چھو فٹ راو نیوان چور چور کرنیوان یا تو یک دنیا اسمز نہ تو آخرت کی دنیا كوشي قسمي برهم آسون بالخصوص مسلمان كي فلان كور فلان اس پر ظلم تن كر پا تو اش اشا آسا اس تي درا كاه کرن كوش پر هم ظلم پا تو آسان تن اس اش یہ ہوئی نہیں سکتا شو ساني دین و بنیادی اصول كي اکس انسان اش اکس اکس ظلم اکس تس ونو اک اک معمولی سے معمولی تن کا استن تن اکتن ضرور بدل چکا يهيش الله تعالى سند عدل بس انتم ميزان عنو يهز دنیا سندر نازل کو اس لئے زندویم سبب وز بکر عرصو کو يزن پانون غرور ترهیم کو بکن هون حقار ام بچ توری مزن ام سندی وجه شو آسان سکو ضعف المراقبه یعنی امیس شو باسان کی میچون مچان با برحال یم مچن خطر فلحال امیس امیجیٹلی ضرورت چی تم شو بالے گا تم چھ قانون نافذ کرن والی ادار یم سٹھا کین قرام چھ مگر مزید کرن چھ ضرور اوور آل یلی سماج اس پر ہم سدھارش بات کرو یمن ہم سے یہ ذمہ داری مول موج استن استاد استن باقی ذمہ دار استن یہ ہم یہ ذمہ داری اس ساری نی پر رلت ملت سمجھون کہ سنس کرن اس پر نقص سن ذمہ داری زان نس مزن چھ کمزوری سن ذمہ داری نباؤنا سندر شواریا خلل یہی وجہ چھو جارا ایمن ہن برافت دو خود بار سرس کن بے شمار حمد و سنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پر بے شمار درود و سلام ام بچہ اللہ تعالی سکن و توری خاص یت نعمت اس پر شکر و سنا کی تم اس ایسا پہچان رکھ دسمس پور دنیا سندر اس چونکہ سیاحتی مرکز آسن کے اعتبار تیت کشیر اندر پور دنیا کے و اطراف و اقناب و فیٹن تورسٹس ویزیٹرز سیاح زائرین یور تشریفانان حمبت یل کنتی علاقہ سندر مہمان گسن زائر گسن ویزیٹرز گسن تم چھ ضرور تتکن لوکن جن احوالن بیٹھن تبصر کر تو ونس تامت یہ تاریخ سندر یا پنن پات کن گزرم دن بزرگن نشن یہ ریکارڈ محفوظ چھ یہ ملاحظات بوزمت چھ تمن اندر چھو یہ کہ ایسے متعلق چھو الحمدللہ اخ مثبت رائے عامہ اخ پازیٹیو اخ تھاٹ اخ چھو ایسے متعلق ونستا امرودم الحمدللہ ونکنس تی چھو خیر واریہ موجود ونکنس تی چھو مختلف مثال انسانی ہمدردی ہنز غم گسری ہنز بے رتن اخلاقن ہنز دیانت داری ہنز بے شمار مثال چیت زمان اس اندر تھی الحمدللہ ایسے اندر لبنی با بحث تی مسلمان چی اخ اطمینانش کا مگر آسو سی تیل اس اوورال چی نظر تراو ونکن کن پنی سماج کن حالات اندر اش لبن تیت واقعات يمزن يس اسم متعلق يسي مصبت تأثروس تأثيت وارد شنو كيوان بي بحثة مسلمان
يزن اسي ايماني اخلاقي تربيه كرنا عمشا يس الله تعالى هنكر بيس وسنو تسمجو محمد الرسول الله صلى الله عليه وسلم تات اخلاقي تربيه سو چد يم واقعات وارد كوا يشنو شوبان كي اخ مسلمان آسي تمسون اخلاق و كردار وچ آسي حالت يشن شوبان كي مسلمان آسي پنس مسلمان بويس خطر يتبوشن وحشي تا درند بانا يتشن شوبان كي اخ مسلمان آسي عمومي پا تجاج رسول رحمت صلى الله عليه وسلم فرمو كي خير الناس من ينفع الناس لوکن اندر شو ساری خود بہترین لوک تیم یم لوکن خطر خور وات نوان والی آس اس لئے چون شوبان بحثت مسلمان کہ مسلمان آسے ام انداز حرکات و سکنات کرا اگر اس صرف پنس مسلمان آسنس اتناوس سام ہے اسلام تو مسلمان مسلم یسمنا اسلام لفظ شو امیوک مانی شو ایسی ونن آمود یہ گو پن خطر سلامتی ہنز وقت اختیار کریں بیل پن خطر سلامتی ہنز وقت انسان اختیار کری سو شو بیان ہند خطر تی باعث سلامتی آس اوہ طریق کارس شو ونن اسلام تی یہ کرن والی شو ونن مسلم اوہ وشو کتوٹ کر وضاحت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اوچ پہلو فرموک المسلم من سلم المسلمون من لسانه و یاده عام پر اگر اس کو ایسے ونو مسلمان کیا گو تو دے مسلمان ہز گو جس پاس نماز پر حالانکہ تم چی تم سن خطر عبادات مز گوڑنے ضروری مسلمان کیا گو مسلمان ہز گو اس روز دار روز مگر لفظ مسلمان اس کر وضاحت آت صحیح مسلم کس حدیث مبارک اسما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو المسلم مسلمان گو سو من سلم المسلمون یہ مسلشن سلامت آسی مسلمان کمینشن من لسانه تمسج زبانش و يده بي تمسج عطنش يلي زبان تا عطكر تمو بيان يميش تم زو عضو يمو سود بكس انسان شو ساروی خود زیاد تقلیف حقام بود عطكي زبان عطكي تقلیف خود شو زیاد شدید آسان زبان هم تقلیف اوه کرو گرد تذکیر که زبان نشن گستن سید محفوظ آسان بی آف مسلمان بیلیم زی تکلیف کرو گذکیر امک مطلب گو نو که زبان سید آسی سو بیکیس نٹاس حاوان مگر پن کلم سید آسی مثلا بیکیس تکلیف واتنا اتا سوچن آسی بیکیس آرام واتنا وان مگر پن مال آسی امس خلاف استعمال اچوانان شرعی قائد اسمز خرج مخرج الغالب سو مطلب گو چونکہ ساروی کو زیادہ تکلیف اس حکام گو تی تا زمان اسمز زبان تا اتسوچ اوائی کور یمنی دون ہون تذکر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مراد چی ساری تکالیف گو یوتا اگر اس ایمی ڈیفنیشن حساب ہو چھو تیل چھو ایسی سمجھن پانن پان چوتوی مسلمان یوتا باقی مسلمان سانو شر و نشن محفوظ اگر مثال کے طور پر اس ہاتھ فیصدی آسو اتندر کامیاب حالانکہ چھوارے مشکل بلکہ ون بقریب قریب ناممکن کہ انسان در مینو زبان تو اتندر یا باقی عام شر و نشکا چلوک محفوظ وان اگر سو آسی تمیسی عزت کی سعادت نصیب تیل حق سو دعویٰ کرد وچو سپور مسلمان وان اگر تمیسی نصف شر جاری و ساری چی مسلمان نصفی حق تیم کنٹرول کرد
أمي تعريف اعتباره definition اعتباره سمجوز يش نسبي مسلم. غصان مسلماني هون فصل قصي. أمي حديث مبارك مطابق يس فرموه كمو محمد الرسول الله صلى الله عليه وسلم. أمي مطابقا قصي فصل سان مسلماني هون يتبن يارس. كي سانو أثو يا سانو تكليف ونشكوتا شباقي مسلمان معكو. يزن سماج اسم الحالا يزن اس وچان شبنكن اس بوز شو بوز اس نشن خطر ما اوتر اس واقعا گو بتا اس مسیج اگا سا امرون وہ آخ واقعا تتھائی بوشن پرت کن واقعا ہست گسان شو بوز اس جن بوز اس واقعا پچھ آخ کس لوک آسا منا ہے وان کر جو بوز اس نشن گسان شو اولاد اس نشن مولیس ما جواتا شر ونانچ لوگ پاتے ہیں بچن پر جو حیث گسانچ مول موج ہوت چیران بچس ونانچ پن کر جو مول اسما جو حیث تو ونتو کیا یہ عشاء اس دین اسلام اشتالیم اس کہاں جو بند ارحم الراحم اس کہاں جو امتی رحمتا للعالمین صلی اللہ علیہ وسلم یہ عشاء سانج مسلمانی ہنس بہشاں کیا ارحم الراحمین ایسا ارحم الراحمین سن بندہ ایسا ازلم الظالمی کیا رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم امتی ایسا اغصب الغاسبی ایسا ساری خود بوڑ غاسب ایسا ساری خود بوڑ ظالم ایسا قوس بندگی ہون رشت شو ارحم الراحمین پروردگار ایسے قوس امتی آسنو گرشت شو رحمتا للعالمین صلی اللہ علیہ وسلم اگر اس یمن چیزن فروغ دیمو یا یمن چیزن تماشو چو انسان سماج سندر تو شو فرماو اللہ تعالی سورة حود اچھ آیت نمبر 77 فرماو وَمَا كَانَ رَبُّكَ لِيُهْلِكَ أَهْلَ الْقُرَى لِيُهْلِكَ الْقُرَى بِظُلْمٍ تو ہند پروردگار چھن بستین ہنزن بستین کران تین دی ظلم سچن حالا او تام شکن حالا یعنی ظلم گچ زیادتی گچن جہالت گچن یہ تکلیف دیکھت پریشان کن واقعات گچن مگر اجتماعی عذاب یہ نتو تام اور تا خدر کیا فرما اللہ تعالی فرما وَأَهْلُهَا مُسْلِحُونَ یہ تسکار اس تیمی بستی اندر لوگ موجود آسان یم صدارن اس کوشش آسان گو یلی سوچان چھ یم چیز گسان او تامت تی منگو ربس رب ایت امت اس پر طرفان ہون رہا ربس سون ات سون زبون تھاو یمو شر رو نشن تکلیف و نشن ماغو رب تمام مسلمانن کا سانن ایمانن سانن جانن سانن مالن سانن اہل و ایالن کرپانن حفاظ رب الظالم بن نشنتی دینا جا مظلوم بن نشنتی دینا جا تشویشناک پہلو چھن یم واقعات آسا تشویشناک پہلو چھ آسا یمن پیٹ ساپو کر تس سے مس نگسو یلی یو شد مول موج گسن تبیس پچن تور کہ ہے آز گو فلون بچن کور کیا پگاہ گسن میون بچی یہ تس مصیبت سندر ہیں یلی استاد اس پڑھن گسن لرز تاری بکچو سربیت سندر یلی نی خطیبن پڑھن گس لرز تاری اس پاران کیا اس پارون کیا یلی ارباب تعلیم و تربیتن پڑھن لرز تاری گسن اس کیا کاران اسے لوکن منان اسے سچو ڈگری دیوان اسے سچو ترکی کرنا ناوان توی تربیت اسم اس کم بلائی شب تیار یلن آت بارس اللہ رشتہ سے ماسقہ سو تمسا چپت اللہ تعالی رٹان اجتماعی عذاب سو تو سو اجتماعی عذاب چھو یمو انفرادی واقعاتو خود بڑبار مصیبت آسا تب ای پر میں یہای آیت کریم رو فرمو وَمَا كَانَ رَبُّكَ لِيُهْلِكَ الْقُرَى بِظُلْمٍ تو ہن پروردگار شن ظلم سوید بستین تباہ کران وہ تام
وأهلها مسلمون يتام تامي بستي هند بسكين آسان سدهار نش کوشش کر اصلاح جاسن تم کوشش کر خير ترسر عام کرن جاسن تم کوشش کر فرال زياد مقدمس مزغسن ورائي بقر عرض يي بحث تم مسلمان شا اس پتن باج تري ذمہ داری آسان نمبر اک اس گس پنس خالق و مالک ستن فنون رشت درست کر نمبر ز اس گس پنس ذات سوات نمبر تری یمزن مخلوقات یا دنیا سندر اللہ تعالی ان ستن فرد کر کہ من سے سلوگ سے سدھا یہی ش سانی دین داری ہن خلاصہ تنچو اگر اس گوڑنی کی اس نقطس نظر اتراو پنن پان پنن ذات سدھارو ذات اس من شیوان پنن وجود تی تو پنن اخلاق شریعت مطابق پنن وجود تو پنن اخلاق استوار اگر اس دویم نقط ذکر کرو کہ مخلوقاتن ستن سلوک تات مزن چھ اس پیٹھن زی ذمہ داری آئیت گسان ہوشیار نندر نندر نکی بیدر سان بوجو اگر آز برونٹ اس ترہ وری بن بپن پتا سیوان تیم لکچی لکچی کتاب جارائی من پر پتا اس بوزن فلن جائی چی چھوری چلی پتا اس دفعہ ہیں یہ کس سوسائیٹی آس یمیوک آخ نفر بیکس آسی جہاز چھوری چلا تو سا مثلا یو پی ہوند واقع آس یا راجستان ایک واقع آس یا مزید واقع جائن ہیں واقع آس بحثی تھی انسانیت ایسے ستاک پیٹھ ہم تھی تکلیف آس بحثی تھی مسلمانی اگر مسلمان سن واقع ہے اس کے ستاک پیٹھ ہم تھی داگو ہے مگر مسئلہ شو یہ کہ انسان و سوچان شکر شو کہ اشن یمن آت نحوست سندر رکھنے سا اللہ ہو اور ونکہ نس کیا حالا ونکہ نس کیا معاملہ ونکہ نس وچھو تو اللہ تعالیٰ کرن رحم یمن پر تاہ زمان اس مد آسان ٹسن کرن یوان تیم چھ آز واپس ٹسن کرن اللہ تعالیٰ کرن سو نسال اس پر پانورا تکیاز سانی خودر جو واقعی بیڈ ٹسن روک مسئل تکیاز اش ارحم الراحمین پروردگار اس نے بند آسنو گدا بیدا دی رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ہے امتی آسنو گدا بیدا تو وہ جو اس پیٹھن زیاد یہ تیس منان چھے آنچ یہ نوک امکان اللہ تعالیٰ کرن اس سو نسال اس پیٹھا مکر عرض ذات اس مزن آوش ذمہ داری تھا ان پنس وجود اس تسان پنس اخلاق اس تسان بیکن سی سلوک اس مز آون شر نش بچاو پنن وجود کون سی بسن چان سی تکلیفات خور واتناو نش کرزی کوشش رب سنیز بارس مزاون اکر تم سنیز معرفت حاصل یعنی پہچان بے کر تم سنیز ایمان صحیح حاصل بے کر تم سنیز اطاعت فرما برد ونیلیس چونکی شو مضمون واریہ طویل اسی مو امز اکیس نقطس پہ سکو یوزا اسی اخلاقن ہیں جس معامل اس مزن یہ صورتحال سے چالا یو گو کیا اس کیا جی گئی پانین اخلاق مشہ اس کیا جی توگن نہ پانن وجود سدھار نہ پانن اندرون تا اخلاق سدھارن نہ بین سید خور کھئی ہن سے طریق اپنا ہن یہ کیا جی توگن ہے اپن وجوہات گئی علاج کیا چاہتا کہ ہی چاہیے اتنا سم وقت سرکار جس تو یہ آز بشان چھونی مسلمان تو اچھو شاک دسان کی جو شاید اسرائیل پر حامد یہود یا تو شو بازے شک یا تو شو بازے گا سان یقین دلیل کیا گئے امسن اس وجود اس کیا ہوگی وہ جو اسباب نمبر اپ تشبہ الفساق نزگو مشت لقد کان لکم فی رسول اللہ امزگو مشت پنن رول موڈل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یو لوگ فاسقن تفاجرن ہز نکالی کر رہی بھائی حق نہ تفصیل کرو یہ تر تو انشاءاللہ اشارن کے نائل میں مختصر پر سارنے فکر نمبر ز تشبہ الکفار امیز گو مشتی من تشبہ بقوم فہوا منہم فرمو مدرسل محمد الرسول اللہ انسانن سے کرزت انسانی سلوک سائے ذمہ داری تھاون
مگر وننا آوس سوشک مسلمان غورن ہنجس نقش قدمس پٹھ پک زین مگر یہ لوگ غورن ہنجس نقش پہ نمبر 3 تشبہ الجنس المخالف اللہ تعالی کر بڑ جنس دنیا اندر پد سکو مرد تو پاتو ایل مردن دوب نہ مشو خاتون بنون خاتون دوب مشو مرد بنون یہ حالات چھ سماج اندر وچھان وچھس بہ وجود بگاڑ چھ کات کر اخلاق بگاڑ چھ کات کر بہ رون نمبر 4 سکو حیوانن ہز مشابہ اگر چھ پتہ آسن واریان چھ پائی یم کے سوشل میڈیا باقی چھ وچھان کہ لوکن اندر چھ یت اخ رجحان دنیا ہس مز لبن یوان کہ فلان درند سن شکل بناون فلان حیوان سن طریقہ کار اختیار رب اس مگو رب تی تو مصیبت او نجات نہ یا کو یہ ذات یعنی یہ وجود تی تو گنا اسے سنبھالون ظاہر یو سہل یہ چھ مشکل ونکن اس اسی دوری وچھون اس نفر اس دفعہ یہ چھ امتی قہر محمد رسول اللہ بلکہ اس گئی تمہ مسلمان یم اگر کنسی تم تھی مثال سنس سماجس من مول یتھی بچس وچان تھوڑا سی مس ون در زیٹم یا ریش زیٹم مول چھ دپان پریشانی کیا مسل بگڑو کیا تھام بچے ہتن کیا تھام خراب گھو اس رات ہی کران بچہ اک فون بس معذرت خا یہ اب سون مگر کن سات مجبور گسان یعنی یہ مثال پت کوٹ کرنس اندر واریان ٹوٹ لگا مگر بہ کر تم تک معافی دون مے حال گھرس مز بڑ انتہائی زیادہ مشکل حالات مول موج مے ودان تم مے سخت ناراض بہس ون دپان مے کیا بن مان عمل کیا بن یہ اس وجہ کیا دن تم دپان یہ کیا لوگو تو یہ رف الدین کرنے یہ درا جی جائے کہ شکر یم سات امی یہ وون امی دہ اس امی دہ اس مے بوزمت اخ واقعہ اچ علاقہ بیرو واس بیرو چھ دویم مثال وڈنش نکی مول دو بچہ دنس سکھ آخ واریا دین ایسے سمجھ مگر یہ رفل ادین چھ نس وین کران کی سے کوئی گیت آخ زمین مرل اگر سے رفل ادین تو گئی سے اضافی طور یہ سے وارا سکھ الحمدللہ یہ سعادت مند یم سجدن اندر گران یل پنس بچس صحیح ٹریکس کن وچ مگر تم تم ات موران کیوہ دلیل شر لج نماز پار یمس کیا بھائی ات موران کیوہ دلیل کور دپا مے پرد کر ظاہر سدھار دم بچس اخلاق کر دمو امس اس دپو یہ فلان پیرس تمس ہمو سبز دج مز تعویز تو بس تم سن بنو یہ ولی اللہ اہل اللہ مگر دینس کن دم نمس وقت کوئی سدھار نہیں ہوگا برابر ات گراوٹ چہ وتہ پہ پکان سن تدابیر تم سوئی اس ون سو الٹی ہو گئی سب تدبیریں کچھ نہ دوا نے کام کیا یوتا اس علاج کران تیوت مرض بڑھتا گیا جوں جوں دوا کی تیوتا بیمار بڑا وجہ علاج غلط کران تشخیص غلط کران حوصلہ افزائی تک کران یت حوصلہ افزائی کر بلکہ حوصلہ شکنی تک کر ام بدل اس اخلاق ہز کت کرو ونکس وچ ام سند اخلاق حال کیا کرے مے ظاہر کت مے اخلاق ہز کت کت امس شرم حیا حیا تمام ون آو لکل دین خلق و خلق الاسلام الحیا تمام دین دنیا کن دین مز ہسا آسان خصوصی کوالٹی خصوصی ایٹریبیوٹ خصوصی صفت یت پہ ساروی کھت زیادہ زور دن تا دین تو سنس دینس من ساروی کھت زیادہ فوکس کرنا آو توجہ دن آو سو کت آو دن بوز بن سہ ون حیا بہ ون سہ آو دن کہ بچی ہن نکاح گو کرن نگرس من رد وجہ یہ ساڑان نکاح کیا گو رد دپک یہ نظر تہذ پور بولڈ کی بولڈ کر لفظ ترجمہ یت ممبرس پہ ون بہ یہ میا اس لبی زیادہ پہن حیا دار اس لگ
كبر كين غسونس قومس مدن شرم هيا كياج غسن برادو سوني سماج اسمن دي هيا يهين واقع اشا هيا خريدا كين اش بي هيا يهين طلب يجا آخ مسا اخلاقا هنچو سمندر يو سحشنو محمد الرسول الله اس لئے اگر اسی من اخلاقا ہن ونکنس وچھو یوس انسان نو پانون دا اس کیا آسے دیکھ سو اگر اسی حالات کھولو یوسی ونکنس انسان یوس اخلاقی گراوٹ اس اندر پیو امس انسان اس نشن چھنو امسون دو پان محفوظ ساروی خود زیادہ خودکشی ہند واقعات چھنا یہ زمان ساروی خود زیادہ تعذیب نفس یعنی پنس پانس عذاب کرنی تکلیف وات مختلف فیشن کس ناوس مختلف تگنگری ہندس ناوس پہ مختلف بہادری ہندس ناوس پہ پنس پانس تکلیف دیاناونی کم زن طریقے کار چھے گر قومن یہود النصارہ ہن تم چھنا اس کے جوان اس میں موجود یلن امس نش امسن پان محفوظ چھے امس نش کہتا ہے بیاق محفوظ موج کہتا بچائے مول کہتا بچائے بوز کج بچے ام سی اولاد کج آسن ام سی شن محفوظ یس نشن پانون پان محفوظ ام اس پتا چھے یہ شراب یہ ڈرگز یہ منشیات یہ سور چھے میانی خطر یقینی حالات پرید دو حشی یہ اچھان گند نالن مز یہاز یہ گلازت سندر پیوان یہاز یہ جوان یہ اچھان ام پد بے یہ واقع کرائے ام اس نشکہ میں تحفظ تھا وہ تو امیر کمی خیرش تھا وہ اس کو میں اگر ونشو یہ شا آخ یہ سانو ڈارک سائیڈ سانی سماجو یہ زن بلکن آنی گوٹ آلم مگر دویم مسئلہ یہ زن شو سو چھو یہ ونجوت انسان بنو ترند پنی خدر شو ہم بیکن ہنی خدر جدہ بیکن سو درند کی ہند اسباب مزلی سنو گوڑنک سبب امس مکلو سبب يتوانا ايو ما اوتي عبد عطاء اوسع من الصبر فرمو محمد الرسول الله صلى الله عليه وسلم يمت دولت اخ انسان دين آو تمن منش ساري خد بول دولت جو ايمان با ظاهر کر اهل ايمان نے خد رشي دولت اشتاق کر تمن منش ساري خد بول بار دولت سو سب تو شیل اخ انسان جو کہا معامل کران مطلب مش آسان مثال کے طور پر بوتس سوئے کہا معامل اختلاف کر یہ مثال یہ صبر کارا یہ صبر ہی کارا مگر یہ اتنا سی صبر اک دامن جو آتھ منز ترا اتنا سا آخ قدم اپاری شاہ سان انسان کامی جو بازی وار یا صبر کر مدا مگر اتنا سی فٹان جو آتھ صبر اسمان ستی تھوڑا برونٹ پانچ انسان کامی اس لیے آخ وجہ شو امی درندگی ہون صبر اک فقدان دویم وجہ شام درندگی ہن سو ایجاب نفس یعنی بچوس بے شاکان مگر اچھنے میں سے انسان اس پتا کہ یہ کیسا با حرکات و سکنات کاران چو سی من ساری نیمیت شو میں ایک دو احکم الحاکمین سے نیز دربار اس اندر دیون جاو یہ تی بے ہنگ جانور اس ہنگ ین عطا کرن تی ہنگل جانور اس ٹھول لوئی مزاستا سی بدل دین تتھے پہ اس آج سمجھان چھ مے صحت پگہ اس تمس صحت سے آ سکتی مت مکلو رب سن دربار تو یہ سمجھان مے چھ خاندان تم دو اس تمس خاندانی بجر سے آ سکتی روی تو چھ تو یہ سمجھان اش دولت کیا کرے تم دو اس تمس دولت وہ لا اس سے آ سکتی روی تو یہ سمجھان مے چھ رسائی رسوخ تم دو اس رسوخ اس مز کامیاب سے آ سکتی کوئی اس لیے یہ غرور پرائیڈ ہے تفال اسے اس پوزا ہمیش غرور سر چھو فٹ راو نیوان چور چور کرنیوان یا تو یک دنیا اسمال نہ تو آخرت کی دنیا کوسی کسی برہم آسن بالخصوص مسلمان کہ فلان پور فلان اس پر ظلم تم کر پا تو اوش اچھا آسان اس سے درا کہاں کرن کوسی پر ہم ظلم پا تو آسان تم اس اوش یہ ہو ہی نہیں سکتا جو سانی دین و بنیادی اصول کہ ایک اس انسان اس ایک اس کی ظلم کس تے سنو اک اک معمولی سے معمولی تین کا استن تم کو تم ضرور بدل چکا
يهي شو الله تعالى سند عدل بس انت ميزان عنك يا هز دنيا سندر نازل تو اس لیے زن دویم سبب اوس بکر ارس گو یس زن پنن غرور تریم گو بیکن ہن حقار ام پت چھ توری مزن ام سن دی وجہ چھ آسان سو گو ضعف المراقبہ یعنی ام شو باسان کی میچن وچان با بہرحال یم وچن خاطر فی الحال مس امیجیٹلی ضرورت چھ تم چھ والے تم چھ قانون نافذ کرن والی ادار یم سٹھا کی قرام چھ مگر مزید کرن چھ ضرورت اوور آل یعنی سماج اس پہ سدھارش بات کرو یمن ہن سے یہ ذمہ داری مول موج استن استاد استن باقی ذمہ دار استن یہ ذمہ داری اس سارنی پہ رلت ملت سمجھون کہ سنس کرنس مزہ نقص سن ذمہ داری زاننس مزن چھ کمزوری سن ذمہ داری نباونس اندر چھ واریہ خلل یہی وجہ چھ جرائم ہن گرافت دو کھو دبا ام بدل اس ون سدھارش کات کرو تو سدھار کس بارس من ذمہ داری ان ہنس کات کرو گوڈنیت گوس پرہت کن سے انسان اس پانی نی فکر دی کہ ہے بکاران کیا میانی و اتھو کیا حقا سا میانی زبون کیا حقا سا میانی و آزائی بدنو سجمہ کن سے انسان اس تکلیف پا میانی اس ڈیکس یوت چھنے حساب نکل سجد شکارین تو نکل سجد کر میانی زبان تجو حساب امس کس کلام گوس نیرون تو کس نگو میانی اتن تجو حساب خورن تجو تمام آزائی ثم لتسألن یوم اذن عن النعیم یستکہ نعمت اللہ تعالیٰ عطا کر تس متعلقی ضرور بضرور سوال رود مسلو ون یمزن مزید ذمہ دار من من شگوڑ نتن والدین ضرورت چھ کہ والدین تھاون پنن اولادن ہندن حرکاتن بیٹھن سٹھا رود سی ونا تو وچ عجیب کیا چھ مولویان ہند حال تو چھ عجیب ایک طرف چھ مولویان وننی ما یم نہ ہز ونن دویم طرف یہ تمن ونن یوان تی ونان تاس یوان ونن ہے یمن چھنا ایم ورائی بے کہن دلی یلی مولوی ونان عالم ونان خطیب ونان واعظ ونان امس مولس ماج بچن ہندن حرکات و سکنات ان بیٹھاو نظر دبان جی جو دکیا نوسی آل شو زساس تو ترو آل شنو ضروری استرو بچ کینیڈا اسما یا مزید انڈیا اسما کن سٹیٹ اسما یا ایون پنس محض ریاست سندر کن جائی ون کیا سوچ میچ ہو تم اس سیشن کا پروائی سوچ بڑا اکر تمام کشیری ہن شور شوران شکر ربن کر میں نعمت آتا کسی وچھو تمام اکثر والدین تقریبا 99% قد زائد والدین ہم بیان بوجھو تو یہ بچہ ستاو نظر دیکھ مینیز بچہ شن کو ہندی پارو ہے یہ تو بڑے شو معاملہ نہ خبر وان اگر گھومتا اس تیلے آسے سو زور کرنو نہ چھن کو پچ اچ متعلق ون مت سانو دانش مند پاس کن دوک تیل کیا دلیل جی چور جی کیا آسان تچ ون تمو چور نہ کان تو گھر پت یہ اکس اکس گھرس من دہ دہ یت نفر آسان یہ اسی آسان یہ سنی اتوار آسان سنی کرتوت آسان ملکن چھن یم حالات گسان یم تو سماج اس من وچان ما سمجھ وش ملک بیش سن میون نچو تو میون کور ملک امی غلط فہمی مز نیرو ساروی خود خطر سمجھو پنس پانس پہ کیا جی چھن اس رٹا نصیحت اخلاق میں کیا بوز ایسے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ وسلم بدبا آز گس عرفات اس من ساری نی مغفرت صرف چھم اکوئی رکاوٹ دپان چھس بہیو نابکار چھس من یہ چھو ونا عمر بن عبدالعزیز رحمت اللہ ازوک مغرور چھ دپان کشیر چھ بات میلان میانی بارک تمام چھ یہ بگڑی مجھ صرف چھ میون اخ نچو بس اہل اللہ یہی وجہ چھ اس چھ سدھار مشکل یم دو سمجھو ساری خود بوڑ جرم دار چھس بہ ساری خود زیادہ خطر چھ زلالتن تو گمراہیان ہو میانس گھر تم دو لگو اس انشاء اللہ رس رجوع دے مے گئی واریا خوش ہے کس پولیس آفیسر سن سے کات دبن ڈرگس یلک وس کات دبن اچھا ڈرگس یت ونے مے کہ میون گھر چھ خطرس مز کہ ہے کیا اخ تل ات کو تل تو چن اخ تل دبن اچھا گو تو سری چھ سمجھان سری گھر چھ معاف
دوبن چھ ساری کھت بوڑ بار وجہ ڈرگ سماجس مز عام گھن پریت کھ انسان چھ سمجھان اس ماف یہ وجہ چھ بلائے عام اسے یمو غفلت اندر نیرو والدین سمجھن رب سن یہ فرماون کو انفسکم و اہلیکم ربن فرمون نی سے جمعہ دو ازن نچو نیمان جمعہ سیا کور سودان جمعہ ربن فرمون ایت ووچ چون بچ کتنس چھ جہنم شارکت کر تم نش رٹن با یہ سمجھو مسجد من کورا تم رحل یدین تے زگا سک پیرس یہ ڈولم یہ نہیں ہے سوچ یہ کالجس مز یلی چھ یہ کم سن حالات کیا ٹیوشن سینٹرس مز یلی چھ ایم سن حالات کیا بازرس مز یلی چھ ایم سن حالات کیا پکنک یلی دراو ایم سن حالات کیا دفتر اس مز یلی چھ ایم سن حالات کیا رات اس یلی چھ چنس گھر سی مز اس ایم سن حالات کیا فون اس پڑ یلی چھ ایم سن حالات سر سی تاو نظر ربن فرمون نے مسجد مز کیا کرا فرمون نے جہنم وچ یست کر حرکت سکرا تمنی بچا او انفسکم و اہلیکم نار رود مسل اساتذہ کرامن ہن تش انتہائی زیادہ اہم رول ات اخلاق و کردار تس بار اللہ چھس بہ بار بار یہ مثال دیوان استاد وچھو یہ سانی کشیر مش عجیب معاملہ یلی تو ونیو استادن یا استاد اسے من سکولن دین ذمہ دار تندما کرو کیا آزا چھ سیلیبس یعنی اندر ہتھس اس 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 پرائمری سکول اس نو اسو پارا گورنمنٹ پرائمری سکول اس اساتذہ کرام اس اللہ تعالی کرن تبن گری کی رحم کتاب اس پرنوان تم دینیا یوسن سانی پہلے بسو گیسو یاد اس تم کرنا ما اس یم اسلامیات کی احکام اس آز الحمدللہ پکناوان سرکار سکول اس ما سزو اس لیے ایم بروت کن دی وش پتہ ہائر سیکنڈری میں وش بار بار یہ عرض کرنا اس اس میتھمیٹکس پرناوان سو ٹیچر یوس بنیادی طور میں بنیو باعث دبن سکر دینی اسلام یہاں امیش تعلیم الحمدللہ اللہ تعالی دین تے جزائے خیر سو ان کے غالباً ونتی پرنسپل کی سائر سیکنڈری میں اس لیے بچوس وانا کہ کاخ تی سی ٹی بیٹھ اس تے استاد کس سبجیکٹ اس تے پڑھناواں اگر یہ سمجھ اخلاق ان تعلیم دین چ پنی ذمہ داری انشاءاللہ یہ تے بنی مصلح یہ بنی اخس ریفارمر یا امت بے گچے انشاءاللہ فرق یہ سمجھنی میانی وان سے کیا ما سمجھن یہ میانی وان نہ سکتا انقلاب جیوا انشاءاللہ اللہ تعالی سے فضل کر اب ساری خود چونکہ یہ ذمہ داری ہن طویل لسٹ ساتھ میں ہکنا بہ زیادہ گس ساری خود اہم ترین اس ات مسئلہ سن سو یو زن اس وچان جی المراکز الدینیہ یعنی اسلامی تربیت ایک سینٹر بڑے شو میں باسان یہ احمقان بیان تمن لوکن ہون مگر مشک آنسو یم زن بڑی بڑی انٹلیکچوئلز پنس پانس وانا بیچ پت ودان یمن سماج کن جرا یمن مگر سوتی اگر ونوخ درز گچ کا دینی تربیت کا تو اور نہیں اچو خاطر سانن بچ اد گسن تم کھارا یہ چھو عبداللہ بن عبی سن بٹھن یت کیا ہے اگر تو یسان چھ خدا یوسف مرکز دتی ات خطر اللہ تعالی بے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمچ آبیری ہند کیا ذکر رکھنا سے اہتمام سہ آبیری چھ داری ارکم کر قائم رسول اکرم صلی اللہ علیہ وسلم داری ارکم کیا ہو گسل سیرت دیو نظر داری ارکم اس تربیت صحابہ کرام کتی درائی بولی نشتی ہنس دانش کا اس نے مسجد نبوی سوز داری ارکم ارقم بن ابي الارقم رضي الله تعالى عنه غرس اندر اوس تربیت اس لیے یزن تے بوزان شوازی صبح نز درس گا شام نز درس گا سنڈے کلاس زین چ تیم سینٹر اگر تو یسان چھ پوز پ اگو مولوی زبوت کر دعا تے اس کرو امین کچھ نہیں ہو دعا چھ کرو مگر مسئلہ چھ اگر اس عملی میدان اس میں یسان تیل چھ اسی تربیت ایک مراکز لازم رکھ یمن ہز آبیاری کر یمن سج وابست گسن یون تربیتی پروگرام کامیاب بناو یت امت اسمانس درزگاہن ہوندی حال اسی سے آز وشان
کرو لاسٹ کے ہائی پوائنٹ اتھ مس عرض ان شاء اللہ تیسے واجب اس حال حالی میسج اخ وچھان مشن پتہ یہ کتھ حدس تام چھ کریڈیبل مگر اخ یوزن سن سماج اس مس حالات چھ کتہ تام چھ اتھ سٹن ٹچ گ کیا زمانہ برون دبک ہسا او کس یہود سوال کرن دباس یہ مسلمان چھ واریا محنت کرن اتھ دینس اس حال حالی میسج اخ باسان چھ زساس تہ پنژاس تام آسہ پور دنیا پہ اسلام عام مسلمان آسان عام دپان یہودی دبنک مے دیتو اکیو سوال جواب دباس کیا دبنک تو ون تو مے یم چھا یمن سانین قائم کرد سکولن مزین بچے زیادہ پران کن دینی مرکزن دپاس نا یم چھ تمنی مشنری سکول نی من زیادہ پران ونشن تیوت مسئلہ کین تم سا چھ یہ تک میسیج من دیکھ دو شیت پرسن چھ یہ تمنی من پران ہوتی چھ وہای پرسن میں چھن پتا یہ کئی چھ اسمیت وہ پرسن بار بار ترقی من بتا دینی تو یم چھ وہای پرسن دینی مرکز من پران اس کئی چھ سکرو تے پانے ساری کلکلے دپنا کانن من تھو ستر گوگ نندر ترو کہن پرواہ یہ سوری یل بہ ونان چھس میون میانہ وننک مطلب کیا میانہ وننک مطلب چھا ہاشا وک اللہ ہے بچہ مہ سوجو سکول سکول کرو بند نہیں میون مطلب چھ یہ چیز کہ دنیا زانکاری ہود یہ گاش ضرور مگر یہ سوری چھ تے شیٹھن ورین ایزن شیٹھ ساس ونا بہ شیٹھ عرب ونا بہ شیٹھ خرب ونا بہ اس نمبر دم بہ یس زندگی چھ ابد الاباد خالدی رفیہ ابدا تف سکول اس مز گار یہ تف سکول اس مز گار تراو ہن سے بنن وچ یہ تی چھ فی الحال یت سکول اس مز سے بچ پرنا وان چھ ہن فی الحال چھ تم سن یہ اخلاق سائیڈ اگنور گسن فی الحال سمجھ سو آت تحت کہ ییتن بچھری وال تیت کھسن میں سچا مگر اگر تو ہوت سکول اس مز تراو ہاں فرما محمد الرسول اللہ صلی اللہ صحابو مسجد او مگر تلا یمن کمانن دیو وڑ نظر مسجد نہ ویس ینا کمانن کمانن اندر تیر آسے لگی تمی تیر سے کنا کوئی سے مسلمان زیر لگی ینا کوئی سے مسلمان زیر لگی بیہا اگر کمسی گنڈا آسی کمود پران آسی کمود روحن آسی کمود سنا یید اپنی یور تم سے تھاشو میانین صحابن واتان تمی گوئی سی تقلی یہ چھو یمن سکولن من پرنا ور اسے اگر ایسی فکر تیرے جلدی سے جلدی کہ اس کتنا سن ہے کو بچس ہی تعلیم دیت کی سبان انسان پت بن سو روت انسان پت بن سو مسلمان پت بن سو حقیقی مسلمان انشاءاللہ سوی آسے سانی اخلاقی عروج انشاءاللہ آغاز یہ زن یہ فساد یہ بگاڑ اس وچھان انشاءاللہ آت گسے ضرور اللہ تعالیٰ سن فضل سے سدی باب اللہ تعالیٰ لگن اسن یمن یہ زن رج اخلاق چھ رود کردار چھ رود طور طریق چھ سوی وقت اختیار کرنو دین توفیق بیتین اللہ تعالیٰ اسے زن بر خصلت چھ بر کوتاہی چھ جرائم چھ اللہ تعالیٰ دین استمنشن نجات وآخر دعوانا الحمد للہ رب العالمین.